السلام عليكم، سنتك انت على خير يا تيك تاك تبي جون ماسوني. ارغوت النص عيد مبارك لك، مكه تنفش خير كان اتر مي اتش سف اكسف، لكن ما كان بلو كسر لايك سبسكرايب كفيري خير سي بس بس شنگار نم فداس كبود لايك اور سبسكرايب چينلي انا تني پوچ مچم چينج كتان بس كري تانكي كام پوچ چينج كين چاماس كون انت روچر سامان ممارا روتين سو بنا لیٹ بش مارو سو کرو ساجو سو ول روچا سو بنا چاکو مطلب ہے کہ انا بند فل روٹین انم پا دنگنگ مسن اے نو پہلا وار سی چاکو نے نا جیب لگی سی تو اس مطلب پین روٹین اس مارے والا پین روٹین اس مارے ظاہر خیر اے نو بلاگ باز انٹرسٹنگ مننگ والا ہے تو اخر اس کا انتوار مارے کان والا عید نماز پے مونی باز جڑا کروی بس یار ریڈی مسن دا سینی کری عید نماز لیکن عید نماز لیٹ مسن اس تو بارے سے ہی ساڑھے آٹھ ہمارے کئی نماز دا سینو سوا آٹھ من گا اٹھ وقتی وقت کریا ایک خیری سمر فین اٹھ کے تاکہ میڈے مگر شاگر گابزو اس لوگ کئی گاہ نماز انتظار کرنے گا بہتا صحیح کاب ٹھیک ہے آئی نماز اس خوانے تسلی ٹسی ویڈیوز جوڑ کے واللہ انشاءاللہ کریں ہم وہ دفلوڈ کے ان دا بلو جو سے دا ویڈیو اور تویچ بفکم والا داٹی مزہ ہے مف بانتے انتے کرے بند ٹھیک ہے سر عید گاہ سر مننگ والا لیکن ای دیو اموس بیدو جنگ تو کا نوجوان اکو داد میرے سن سنات مچ مونی نینگو داد کرے ای نماز اموس تو نا کہ ای نماز ہم پت بلاس بیدو بیدو جنگ تیر مس ٹیم پاس کرے او مس اسی کا جو ای نماز خانے تو پروگرام چلیں گے اور ای نماز ہم پت ملیں گے یار بھائی میں دخل کن دس کان عید خلتے وچ دخل کر صحیح دس کان کے پرستان دعا مواس کین لوگ ہم بدر نے پوزیشن اس مبارک عید نواز ستا صحیح تک کل عید مبارک گھر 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 نیم گھنٹہ 20 منٹ ناڑ پہ سم دس کان تسلیت کے پرستان دعا اس کین اللہ کرے اسی گڑا دس کان سلوک صحیح کنے خنتر اتنے تیجسوی لوگ ہیں ہمارے پاس کتنے شاندار وچار رکھتے ہیں قادر تے کیمرے پوری دوا سن یار تو بسر گانڈو او با بس تنو نو گلاس نے خاص خلق بس پین خلصا کا انا وجہ نہیں نا دو انی اسی بعد خلق اٹھا رہے پیٹ والے کھاٹ پر بس پین خلص او یو اونے داخ مہنگائی یار 30 روپے بلو پیسے سے والا پچکل مار دان مت نن سوچان پچکل 10 روپے ہمارا چھنگا اید مس پچکل دے سن 20 تم 20 تک बेकार है भैया मैं तो टूट गया बस हम की मन हां इचम करने में खैर दस एक कान दोस्त माने पे नहीं सो ये खदो ना बल्ला ईद ठीक कोई टट करे कोई टट हमार के रहो बल्ला ईद मतलब मखलूक उमर के पहला करे ईद नमाज खाने खासगी पूछ दे तू बल्ला ईद मैं दी इतना तड़े रे बल्ला वो कम पद करे पूछ बेने रे यार ताहे मचे अजीब دڑ چھین نہ مکھین پئی پہلا پوچھ مچھ بینا سید نماز خانہ والا بس تھڑ ای دی تن تسلی تڑ سے ار جاگا نہ تینا کرے اسی فارمیلٹی دس کان ٹھیک دعا سکین لو کم پر دڑ ٹھیک اسی رسم سرو بعد مت پھٹ جو ان یا سی رسم اس پاس تھی یا نم پدا جگہ والا کنو نو ٹھیک کول تینا تو رکھ کر کول تے دن وار کی کرے کول بوتل چھاما ائی تیرا تھا لیکن وہ موٹے مارے کر بلا سکنا کائی اور نی وستی لاٹ نار نہ بلائی تھی دا گندا کا تینو مطلب انتی ای بوتل میں اس کڑ بس کھا و گورا شربت است ہو گا صحیح اللہ بس پوچھ چینج کے خاچے دو سی سان سر ما دس دوا کین قبرستان تے ٹی ویڈیو کننگ مناسب انا کا خالی پارٹ پاون میں یار بقایا پورا قبرستان دوا خان بس لاس سلو کانا دونا قبر دعا سکین صحیح کنا بلا او کم پھت گڑا اورا خرا توار ان ویڈیو رو سلو بنے د سیان خلے نے بلا ماس بلا پر رات سے ہم گنو کو مس ویڈیو ہم پت بسر انا وزن بس دس مچلو ایت کرنے کو تو اور ائے سر ما سن ای نماز وغیرہ چھٹا بس دس کا کچھ کشے وا ہاچے انا مزا کہ اورن تین مونی گرن تک کرے والا وار صحیح ہے سیٹ وا کنے سما فقرا کری سوچا صحیح ہے مطلب بس ای نماز ہم پت کا بیٹھے ودن ہاچے لیکن بس اس سے سنگت سنٹ ہو پے کان دانگ دین تینا چاہیے دو بار کی سامان نے کہا نے شربت مربت بوتل اس خلین کیا بات ہے سر کیا بات ہے سر
واپس یہ اڑن پیڑ تن پر کہ نہیں سوچا خالی شربت تس کو نہیں لیکن بس کینسل میں دس کا نہ ہے تا کہ کہ ڈیو فینٹس سٹنگ تو تفس اصل ہتا لے کا ستی رسٹنگ لیکن کان شربت کیوں ڈیو میں اس کو نہیں دا بھائی جی دا بندہ ہر گڑا کھول یار فائنلی راؤنڈ پورا کرے اور اٹے سر مسر صحیح دس خالی مکے فائنل گڑا بچن تن اوران شربت کو نہیں بس والا بیٹھے بات نے خاچے ہو صحیح اور پی نہیں تس نو یار پارے صحیح مطلب خیر کمنٹ تو کس کرتے ہو لیکن پرسنلی منا سنگت کرنے پارے رو رہے ہیں منا چاہو کس رن پر لوگ نہ پوچھا کہ دونوں دا دے دی تو تو صحیح ہو کیوں ہر ریکارڈنگ ہم بس سرند کشی سرند کے جوڑ کے تا امر کرے صحیح ٹھیک بس پین کرنے اندر سمو چڑا کر کلپ پمپ دی سرند کشی پوچھا کہ تن برابر کی گری مس کلے تن بھائی چب بس ہمارا رہے نا نو صحیح ہے نا برابر ان ضرورت دوں گنا رہے بس ہم صحیح کی نا تمہارا مسر ہم ہو تو جیسا کل ان شربت تھے نا اپلوڈ کیے